ڪتل جي انساني صحت لاء هاڪاري اثرن کان ڪير به انڪار نه ٿو ڪري سگهي. جديد سائنس به ان ڳالهه کي قبول ڪري ٿي ته ڪتل ۾ فائبر ۽ ٻيون شيون هجڻ ڪري اها صحت لاء تمام گهڻي فائديمند آهي. جيڪڏهن ڏينهن ۾ رڳو ڪتل جون ٽي ڳڙيون کائجن ته توهان جي جسم تي خوشگوار تاثر قائم ٿيندو ۽ توهان جو جسم ڪيترين ئي بيمارين کان محفوظ رهندو. ان کان سواء دل، جگر ۽ دماغ کي به طاقت ملندي ۽ توهان پاڻ کي چست ۽ ڦڙت به محسوس ڪندا. پاڻ سڳورن جي سنت سان گڏ صحت جي ماهرن 12 ڏينهن تائين ڪتل لڳاتار کائڻ جا ڪيترائي فائدا ٻڌايا آهن. ماهرن جو چوڻ آهي ته ڪتل بي وقتائتي بک کي ختم ڪرڻ جو بهترين ذريعو آهي. ڪتل کائڻ سان آئرن جي سطح وڌي ٿي جنهن جي ڪري رت جي کوٽ ختم ڪرڻ ۾ به مدد ملندي آهي پر شگر جي مريضن کي ان جي استعمال بابت احتياط ڪرڻ گهرجي. جيڪڏهن ڪنهن کي قبضي، تيزابيت، معدي يا آنڊن جي تڪليف آهي ته ڪتل انهن لاء تمام بهترين خوراڪ آهي. ان ۾ موجود فائبر معدي ۽ ٻين عضون کي صحتمند رکي ٿو. ڪتل ۾ ميگنيشيم جي ڪري سوڄ تي ضابطو آڻڻ جون به صلاحيتون آهن، جڏهن ته ان جو 12 ڏينهن تائين استعمال جسم جي مختلف عضون ۾ سور ۽ تڪليف کان به بچائيندو آهي، جيڪا ڳالهه سائنسي تحقيق ۾ به ثابت ٿي چڪي آهي. هڪ تحقيق مان ثابت ٿيو آهي ته جيڪي عورتون اميدواريء دوران ڪتل استعمال ڪنديون آهن، انهن کي ٻار پيدا ڪرڻ ۽ ٻين تڪليفن کان بچڻ ۾ مدد ملي ٿي. ان لاء ماهر 70 کان مٿي حاملا عورتن جو جائزو وٺڻ کانپوء اهو نتيجو ڪڍيو ته ڊليوري کان چار هفتا اڳ لڳاتار ڪتل شروع ڪندڙ عورتن کي ٻار پيدا ڪرڻ ۾ سولائي ٿي. جيئن ته ڪتل ۾ ميگنيشيم جو ججهو مقدار هجي ٿو، اهو ئي سبب آهي ته اها رت جي وهڪرن تي ضابطو رکي بلڊ پريشر جا مسئلا ختم ڪري ٿي. ان سان گڏ پوٽاشيم هجڻ جي ڪري دل جي صحت پڻ بهتر ٿيندي آهي ۽ دل جي دوري پوڻ جا امڪان به گهٽجي ويندا آهن. ڪتل ۾ وٽامن بي سڪس هجڻ ڪري انسان جو اعصابي ۽ دماغي نظام به بهتر ٿيندو آهي. ٻن هفتن تائين لڳاتار ڪتل کائڻ سان روزمره جي ڪم ڪار ۾ به بهتر ڪارڪردگي جو مظاهرو ڪري سگهجي ٿو.